نهني بعلوم زقراج أبو حسابات ليتنانت الجنرال تادس ورده أب وانا وكنتات تقرايا ديهم ذهبوا مجلسي وعلي بريتريا كفرم استدرادره هو حتى أمرار حسراوي كونسلن أبز حلفسهم مس مملاس بهزب تمرت منجست عمل كيتو زحلفه سنة كم زخبرو اتهم بريزيدنت جزيو من محدار تقراي مجلسهم تحبير اللهم نوع بريتريا بزتفلالي صره هزب فصامتات دغي مستحزلو منجست فيدرالي كبل ادفوكيسي اند ديفلوب تغارو غليصلهم أبتين السودان زناو زلو دماو كينات حد نسراويت منجست زحقوسا عبي معبالة تخصيتو كان يلوم دونالد ترامب تشاينا إيران أصوار تسدد كم زنبرتا قاليعم مسشي مرددا زلنا مسيلنو نيرغن ازي وقعي كبلو دماي قلسو سلام أبا كل كورنعات علامة تركبو تخطاتل تمدبنا زيناتات زعلة برست زينا فلمنا نابزر زرم كناس قراكم نني بعلم زقارج أو حسابات ليتنانت الجنرال تادس برودة أبو وانا وكنتات تقرأي أدهيوم ذهبوا حساب وعلي بريتريا أب فتاة مكفتة سلازلو بخلتشان عصر تخلتان قز نبرا بيت مخريق ويموز نبرا منقستك ملس حوحات وسينيو حوحات هلونا كم زلو بارتي متن وسانو مخبار أدلي يبلو ليتنانت الجنرال تادس ورده نزا سعبو أوانتاون ألتاون قون كل ويو وسان حوحات نتوسان بجنرال تادس ورده قبل مخانو انتقلت أوانتاو قونو جزيو من محدار استمالي منقست خقب رؤيو كلاي قونو ألتاو قونو رما منقست فيدرال مستقراي نابقون تزام رحيبلو كرمي خلتاشان عصر تخلتان قزاب تقراي نزنور منقست دقافن هزبا وحدنات النيرو حزوزو اللوغن حدنات كفتران يخل دويل كام محتاطة عدلايو كرمي حزي نايم زتاي قومنا نيرونا حزقن نا تخفافلنا تداخمنا حزي حدناتنا صبغ سلازي كون ناوق متاوصن حتى خاب سلام زفتح انت خوينو صبغيو انت زي كوين قلنا حيلي بوليتيكا متقاميو كم نسعر دما ناي مجرح قداي كونن يترف كوينات ممرح سلام ممرح اوينا يصنيحو اب اوان مريحنت جيتاچو ناي استراتيجي ودقات قطيمنا حزي كيدقم مسرح يدلي قدم اب حوات العلن حساب نيرو ناي حزقن مصللا ميزلو بلصقنا صلاي لخا ملطافالو تادسن اب اديس ابا خير تلاليو ندالي مليو مكينا اداليو نابلكا مغوحالو ازي استلمده ناي تግራይ ፖለቲካ ኮይኑ ጸኒحሎ ይብሎም أتي كاب تقرأي وتزلوا كملس أب خندي مسرح أبزو فلي حساب نزقرب صلاة إلى خام متكان على بخلتشن عصر تخلتن استاديوم زمل أدقاف نيرو نجرجن استراتيجيكا ودخمت مريحنات سلازنا برجنا أي تقمنا لون وجه كتل علم تخين كتود دور قصني خدكون لك حزز اللوج زي يوم محدار السرح كقصليو أبيات عيو قالت كقصلاين قداي تمزابلتو قداي كله تقراويو قداي تمزابلتي من كالوكينات كيخون منجست فيدرال كفلت الله إزي ناي حبر أجندة تجارو سلازخنا كله تقراوي كأخاخويو بدمو سرحتنياتات بمسارته وأقلقلتيو منجست فيدرال حيزو نازلو زمت أجمعت بتدقاقامك فتحيو من نتبهلقين أي تفتحون زد ما نقرات استحلالخو يقبرو مرليلهم اتي نبار بيت مخري نخملس استقابره وسان زتا خقبره يتعدمكن نقرقن لغا ايلك انزل مسحابقن ايكهلن يبلوم وعلي بريتريا نخفرم زتدرادره هواحتن امرار حسراويت ويكا كونسلن ابز حلفسومن مس مملاس بهزب استمارس منقست عمل كيتو زحلفه وسانه كم زخبرو بريزيدنت غزياو ممحدار تقراي ليتنانت جنرال تادس ورده أفليتهم بريزيدنت تادس ورده عدلات سلام متقام قداس እኳ እንተኾነ ሓደ ግልጽ ክኾን ዘለዎ ጉዳይ ግን ንትግራይ ብኩሉ ዓጺኻን ካልኦት ክልላት እናልማዓን ትግራይ ብምግላል ዝግበር ዘሎ አካይዳ ጉዳይ ለዓላውነትን ተመዛብልትን ኩናት መንቀል ክኸውን ከም ዝኽእል ረድዮም እቶም ፕሬዚደንት ተጋሩ ሓደ ዝገብሩና መቃለስታ አጀንዳታት ከም መምላስ ተመዛብልቲ መምላስ ግዛታዊ ሓድነት ትግራይን ካልኦት ናይ ልምዓት ዳግመ ህንጸት ዕማማትን ኣለው ኣብዞም ጉዳያት ብትኹረት ክስራሕ ይግባውን ኢሎም توم بريزيدنت عم مجلس يوم حتى تجري مملس ناي تجري ناي مزتاي عامو وسناي مخانب بمجلس عبتهم زحلف عمتات بسنكا وشتنا استفطرنا عامو سنتات خنقبلهم زي قبلنا قداياتنا تقبلنا مزينا ينايلهم نوعلي بريتريا بستفلالي صره حزب فصامتات دغي مصطح زلو منجست فيدرالي كبل ادفوكيسي اند ديفلوبمنت تغارو افليتوم اب يونايتد كينغدم دركب زودا بادفوكيسي مغارو اب زوصو واناو مغلصي نسممعنت بريتريا نزي متغبارنا عنقفنا تحسن زمصه
ዘሎን መንግስቲ ፌደራል እምበር ህወሓት ኣይኮነን ኢሉ ኣብዚ ሓለፉ ዓመታት ኣብ ስምምዕ ፕሪቶሪያ ዝተቐመጡ ንትግባራታት ካብ ዝተፈላለዩ ከባቢታት ዝተፈናቐለ ህዝቢ ቅድሚ እቲ ኩናት ናብ ዝነበሮ ዓዲ ክምለስ ብምዕፃው ኣብ ፈቆደ መዕቆቢ ከቢድ ህይወት ክሕልፍ ዝገብሮ ዘሎ ግዛእታዊ ሓድነት ትግራይ ዝኾኑ ከባቢታት ብመሰረተ ውዕሊ ሰላም ተግባራዊ ከይኾኑ ናብ በዓል ዋንኡ ከይኣቱ ብምሓዝ ንዘይምፍፃም ነቲ ውዕል ጥሒሱ ዛጊድ ዝቕፅል ዘሎን ኢሉ ባጀት ትግራይ ብምኽልካል ሰራሕተኛታት መሃዮም ከይረኸቡ ዝገብር ዘሎ ሕዚ እውን መንግስቲ ፌደራል እምበር ትግራይ ኣይኮነትን ይብል እቲ መግለፂ ብተወሳኺ አንጻር ሰላም ትግራይ ዝኸድ ዘሎ መንግስቲ ፌደራል ብወገን ምዕራብ ዘብዕ ተከዘ ዝበሃሉ ብወገን ዓፋር ድማ ዕጡቃት ብምምዋል ምውፋርን ኣብ ምዝራግ ሰላም ትግራይ ቀጻሊ ስራሕ ይሰርሕ ዘሎን እዚ ኣካል ጥሕሰት ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ምዃኑ ይገልጽ ኣድቮኬሲ ማሕበር ልምዓት ተጋሩ ኣብቲ ንሱዳን ዘናው ዘሎ ድማ ኩናት ሕድሕድ ንሰራዊት መንግስቲ ዘሕጉስ ዓብይ ምዕባለ ተቀኒየሎም ዝሓለፈ ሰንበት 19 ሚያዝያ 2026 ብፈረንጂ ፕሬዚዳንት ቤት ምኽሪ ላዕለዋይ ባይቶ ሱዳን ጀነራል ዓብዱል ፈታሕ አልቡርሃን ካብ ዳዕሚ መሰሪዕ ንዝኸድዕ ላዕለዋይ አዛዚ ሜጀር ጀነራል አልኑር አሕመድ አደም ብሳጉ አልጉባ ዝፍለጥ ኣብ ሰሜናዊ ክፋል እቲ ሃገር ከም ዝተቐበሎ ማዕኸናት ዜና ሱዳን እናገለጻ ቀኒየን እየን እዚ ዜና እዚ ብማዕኸናት ዜና አልዓረቢያ ከምኡውን ሱዳን ትሪቡን ዝተረጋገፀ ኮይኑ ጀነራል አልቡርሃን ነቲ ጀነራል ክብሪ ንምሃብ ናይ ውልቀ መኪኑ ከም ዝሸለሞ እዩ ተሓቢሩ ዘሎ እዚ ምኽዳዕ እዚ ድሕሪ ብርጋዴር ጀነራል አቡ ዓግላ ኬክል ኣብ ጥቅምቲ 2024 ዝወሰደ ስጉምቲ ኣብ ልዕሊ ብርጋዴር ጀነራል ሕመድ ዝምራሕ ሓይሊ ዝወረደ ዝኸበደ ወታደራዊ ሞራላውን ክሳራ ተባሂሉ ተገሊጹሎ ብርጋዴር ጀነራል አቡ ዓግላ ኬክል ኣብቲ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት ሕድሕድ ሓደ ካብቶም ኣዝዮም ወሰንቲ ወታደራውያን መራሕቲ እዩ ንሱ ካብ ዳዕሚ ሰሪዕ ወፂኡ ናብ ሰራዊት መንግስቲ ብምፅንባር ቀዳማይ ዓብይ ስጉምቲ ዝወሰደ ላዕለዋይ ኣዛዚ እዩ ቅድሚ ናብ ዳዕሚ ሰሪዕ ምፅንባሩ መራሒ ናይቲ ሓይልታት ዋልታ ሱዳን ዝበሃል ኣብ ማእኸላይ ሱዳን ብፍላይ ኣብ ክፍለ ሃገር አልጀዚራ ዝተመስረተ ዕጥቃዊ ጉጅለ እዩ ነይሩ ምኽዳዕ ጀነራል አልጉባ ዝፍፅም ዘሎ እቲ ካብ ሚያዝያ 2023 ጀሚሩ ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ዳዕሚ ሰሪዕን ዝተወልዐ ውግእ ሕድሕድ ንሱዳን ናብቲ ዝኸፍአ ሰብኣዊ ቅልውላው ኣቃሊዕዋ ፀኒሑ እዩ ክልቲኦም ሓይልታት ንልዕሊ 3 ዓመታት ኣብ ዝገበርዎ ውግእ ዳዕሚ ሰሪዕ መብዛሕትኡ ዳርፉር ኮርዶፋንን ክቆፃፀር እንከሎ ሰራዊት መንግስቲ ሱዳን ድማ ኣብ ሰሜናውን ምብራቃውን ሱዳን ዕርዱ ኣፅኒዑ ፀኒሑ እዩ ኣብዚ ሕዚ እዋን ሱዳን ኣብ ዓለም እታ ዝዓበየት ቁፅሪ ተመዛበልቲ ዘለዎ ሃገር ኮይና ተመዝጊባላ ልዕሊ 12 ሚልዮን ህዝቢ ካብ መረበቱ ክፈናቀል እንከሎ ሚልዮናት ድማ ኣብ ትሕቲ ጽኑዕ ጥሜትን ሕፅረት መድሓኒትን ኣለዉ ኣብ መወዳእታ ዜናና ዶናልድ ትራምፕ ቻይና ንኢራን ኣፅዋር ትሰድድ ከም ዝነበረት ኣቃሊዖም እሺ ምርድዳእ ዘለና መሲሉ ነይሩ ግን እዚ ውግእ ኢሎም ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ምስ ሲኤንቢሲ ኣብ ዝገበርዎ ቃለ መሕተት ሰራዊት ኣሜሪካ ኣብ ማእኸል እቲ ተኹሱ ደው ናይ ምባል ስምምዕ ህያብ ዝፀዓነት ናይ ቻይና መርከብ ናብ ኢራን ክትኸይድ ከላ ከም ዝሓዝዋ ገሊፆም ዶናልድ ትራምፕ ብዛዕባ እዚ ተግባር ቻይና ክዛረቡ ከለው ደስ ዘይብል ኣይነበረን ቅርቡ ገሪሙን እዩ ኢሎም ምስ ፕሬዚዳንት ሺ ጂንፒንግ ምርድዳእ ዝነበረና መሲሉ ነይሩ ግን እዚ ውግእ ክብሉ ይገልጹ ዲፕሎማሲያዊ ክድዓት ቅድሚ 7 መዓልታት ጥራሕ ሚያዝያ 15 ዶናልድ ትራምፕ ምስ ሺ ብዝገበርዎ ናይ ቃለ ስምምዕ ቻይና ንኢራን ኣፅዋር ከም ዘይትሰድድ ኣውጆም ነይሮም ይኹን እምበር እዛ ዝተተሓዘት መርከብ ነቲ ስምምዕ ኣፍሪሳቶ ከም ዘላ ይገልጹ እቲ ናይ ተኹሲ ደው ምባል ኣብቂዑ እቲ ስምምዕ ትማሊ ሰሉስ ሚያዝያ 21 ዘብቅዕ ኮይኑ ዶናልድ ትራምፕ ደጊም ከም ዘየናውሕዎ ኣፍሊጦም ኢራን ግን ኣፅዋር ተንቀሳቕሰላ ኣሜሪካ ግን ካብ ዝሓለፈ ወርሒ ንላዕሊ ዝያዳ ሓደገኛ ደማውን ኣፅዋር ዓጢቓላ ይብሎም እቲ ኣብ ቻይና ትራምፕ ዝርዝር ትሕዝቶታ መርከብ እኳ እንተዘይገለጹ ቅድሚ ሕዚ ዝተተሓዘት መርከብ ቻይና ናብ ኢራን ልዑል ቴክኖሎጂ ዘለዎም ወታደራዊ መሳርሕታትን ሚሳይላትን ይፅዕና ከም ዝነበራ ዝፍለጥ ኢሎም ባርከስ ክቡራት ተኸታተልቲ መደብና ዜናታት ዝዕለት ኣብዚ ከም ቤትና ሰሰናይ ንዓኹም ሰላም ንዓኺ ትግራይ